گوادر ٹو کوئٹہ شاہراہ M8 سرا تربت دمگ جوسکان نائے فیکٹری نزیکا تراکے بوتا۔ تراکے آسرا اتفاق منظور نامیں سول مردمے بیران بوتا۔ لاش اسپتالا سر کنگ بوتا۔ رپورٹ ءِ ردا بیران بوتگیں مردم ریموٹ کنٹرول بمب ءَ نصب کنگ بوتا۔ پولیس ءَ گوشتگ کہ CTD ءُ ایدگہ ادارہ تراک ءِ نوعیت ءِ تعین کنگ ءَ۔ کراچی گورنر ہاؤس ءَ پاکستان ءِ چاریں صوبہاں گلگت بلتستان ءِ گورنرانی تاریخی دیوانے بوتا۔ دیوان ءَ گورنرانی بنجاہی ادارہانی چار ءُ گدار ءِ عمل دیم ءَ ودی کنگ ءِ واستہ وتی سیاسی بصیرت ءَ لس مہلوک ءِ مفاد ءَ کارمرز بوگ ءِ عہد کنگ بوتا۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ کراچی ءَ پاکستان ءِ چاریں صوبہانی دیوان ءَ چہ تران کتا۔ گوشتگ، گورنرانی بنجاہی فریم ورک ءَ ہاسیں بار۔ گرینڈ ہیلتھ الائنس بلوچستان ءِ چیئرمین ڈاکٹر بہار شاہ ءُ ڈاکٹر حافظ مندوخیل سول اسپتال ءَ چہ دزگیر کنگ بوتگ انت۔ بنشون ءِ ردا گرینڈ ہیلتھ الائنس بلوچستان ءِ چیئرمین ڈاکٹر بہار شاہ سادہ پچ گرا کتگیں مردماں سول اسپتال ءَ چہ دزگیر کتا ءُ برتگ۔ ربالکار ینگ ڈاکٹر ایسوسی ایشن بلوچستان ڈاکٹر صبور کاکڑ ءَ گوشتگ، ما حکومت ءَ چہ لوٹ کنیں کہ ڈاکٹر بہار شاہ ءَ باحفاظت یل بدیاں، ناں کہ دراہیں اسپتالاں سروسز ءِ بائیکاٹ کنیں۔ چمن کوئٹہ شاہراہ ءِ سرا ٹریفک ویلے پیش اتکگ، ویل ءَ چمن ءِ تاجر حاجی لالا خان بیران بوتگ۔ چشکہ حاجی جمال الدین اچکزئی ٹپی بوتگ۔ لیویز بنشون ءِ ردا حاجی لالا خان ءِ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ کوئٹہ غالب روڈ سرا ہستیں نجی کمپنی آفس سرا دستی بمب تراکے بوتگ۔ تراک ءِ آسرا آفس ءَ تاوان بوتگ، چشکہ ہچ وڑیں جانی تاوان نہ رستگ۔ پولیس بنشون ءِ ردا دمگ ءَ کارڈن آف کنگ بوتگ۔ BD ٹیم ءِ نیمگ ءَ چہ گیشیں شواہد جم کنگ بوگ ءَ انت۔ کوئٹہ ءِ نواحی دمگ ءِ جناح دگ گوستگیں بازیں ہفتگ ءَ چہ پرشت پروش ءِ آماچ انت ءُ دگ ءِ سرا کچرانی ڈیر لگتگ، چہ ایشی ءَ مہلوک ءَ جیڑہانی دیمپانی انت۔ کوئٹہ ءَ کوئلہ ءِ کان ءَ 4100 فٹ جہلاکی ءَ در رسائی 11 لاش کشگ بوتگ۔ محکمہ کان کنی ءِ ردا کوئٹہ ءِ سنجگانی کوئلہ کان نوں اثرمندیں گڈی مردم ءِ کشگ ءِ واستہ آپریشن برجاہ انت، چشکہ بیران بوتگیں 10 پوریاگرانی سیادی چہ ضلع شانگلہ ءُ یکے سوات ءَ انت۔ قومی جان سلامتی ادارہاں بلوچستان ءِ 10 ضلعانی ماحولیاتی نمونہ ءَ پولیو وائرس ءِ تصدیق کتگ۔ قومی جان سلامتی ادارہ ءِ ردا بلوچستان ءِ ضلع کوئٹہ، خضدار، لسبیلہ، نوشکی، مستونگ، دکی، بارکھان، قلعہ سیف اللہ، کیچ ءُ سبی سیوریج نمونہ ہم پولیو وائرس ءِ تصدیق کنگ بوتگ۔ بلوچستان سرکار ءَ سئے ضلعاں لیویز فورس پولیس ءَ ضم کتگ۔ شنگ بوتگیں نوٹیفکیشن ءِ ردا ضم بئیوکیں ضلعاں کوئٹہ، گوادر ءُ لسبیلہ ہوار انت۔ کلی وڑا صوبہ ءِ سئے ضلعاں چہ لیویز فورس ءِ 1116 اہلکاراں پولیس ءَ ضم کنگ بوتگ انت۔ پولیس ءَ گوادر ءَ چہ ضم بئیوکیں لیویز اہلکارانی کچ 381 انت۔ لسبیلہ ءَ چہ 220 اہلکار ہوار انت۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم سارت ءُ ہشک انت۔ کوہانی دمگ ءَ گیش سارت بوگ ءِ گمان انت۔ گوریچانی روبرکتی ضلعاں شپ ءِ وہد ءَ مطلع جزوی ابر آلود بوگ ءِ گمان انت۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءِ ردا بلوچستان ءِ گیشتریں دمگاں 20 جنوری ءَ چہ ہور ءِ ہم گمان انت۔ شہر کراچی ءَ ترندیں گواتانی سبب ءَ سارتی ءِ زور گیش بوگ ءَ انت۔ محکمہ موسمیات ءَ گوشتگ، مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 10.5 سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ، چوشکہ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان انت۔